السلام كما يتزنح كبرى تخطاتلتنا ازي حمورا ميديا ايونا زي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعون شير لايك بمقبار وان كتتوابعنا بخبرنا عدمكم اب مقالة زي تخايدة مشتراو اخيبا لعلوات مرحتن وسانن سراويت بلسقنا سودان وريرو محازو زملكات سراويت تقراي فولي عاوت آمز جيبهم علامات آن كبابي آن نمئتاو سقوم تزجمر حيلة بزملكات مشتراو ركب أمريكا مس إيرترام هزوز تأزاز مع خلاي كوماندو تقراي كبراتنا نايزي أموناي كالوتن بركزبال معبالتاتن كنكاف لكمينا كتكتاتلنا بخبران عدمكم أب مقالة بالعلوت وتهدرويان مرحتن أبالات بيليت بيروح وحاتن هصوص أخيبا كم زتخايدة تاقليز أب تقراي حدش وتهدرو مسحابن مبراخ زنكاسا زلو العلوت وتهدرويان مرحتن أبالات بيليت بيروح وحاتن ما أخلاي وتهدرو كوماند تمالي حمل 20 شمونتن أب مقالة كتما فوليس مداقم أمسال أب زبهال سفر أخيبا كم زكايدو تحبيرهم أب تأخيبا تساتفو أبالات سنترال كوماند وتهدرو مرحتين قداماي جنرال فسها مانجوس كالأي جنرال ود أمبيتي سالسا جنرال يوحنس مديد رابعاي جنرال ماشا بينا حمشا جنرال مقبي هايلة شارشا جنرال تخلاي ويدما حلاف زمچام مرح تخفلي كوناريل قعش ويدما حلافي مقانيا كوناريل حقوس حلافي أير حيلي كوناريل ودي ولي ويدما حلافي حبريتا كوناريل ود بابي حلافي لوجيستيكس بوليتيكا مرحتي دكتور دبرصيان قبر مكائل ويزرافت لورق قبر ازقابهر ايت امان الى الصفا دكتور ابراهام تخستن ايت جيتاچو الصفان تساتيفم كم زخونو زتغلص انتخون كيد مخاتا بزملكت ذاتيم انفت كم زقمطو تغليص الله اذا كم زيلنها لو حيلتات ايثيوبيا بمبرقو دوب سودان كلل الگا داری فاب زرکب کباب الفاشیگان ناب باراخیت گسگیسم کم زلو سودان مقالح صبصيبم زي من قصاص مستأبز قرب اوان عطوات حيلتات سودان عوده وق اب ماخلاي سودان جزات سمين كردافان زمزغبو عوتات زغاطما خوينم ازدما نتي بامارات عرب زدقف ملشا قلطف دقف حيلتات ويدما RSF كبير صاطفت إيرالا ازي ملووات اكال نايتي اب مبرقو سودان كال اي جنبارنا مخفاز زقبر سفحناي قدام صعر مخانو تعذبت يحبرم ازدما صقاتات سراوي السودان مزرقحان تخرت كاب سمين كردافان نمرحقان زتدالو مخانو يحبرم صابصابات رويترسن مجلساتو تحدرو سبسلطان سودانن حاويسو قدم حجز تخايد مرمراتات زرزر سجر دوباوي لوجستيكاوي دقف معسكرات تعليم كم أول كم مريت إثيوبيا نروح RSF زنقصاصو تكالات موقع سبقال ونفرتن زحاوس أيام إثيوبيا وقرن أفريقيا ما خلاي مشاركة إميريت عربية إثيوبيا أب إميريت زلوا فاينانساو صقعتينينت النعبي يخيدالو إميريت عرب نقدماي مينستر أبي أحمد مدباتو صقنا نموعع البلينات جنزب تهوالا زمالت إثيوبيا نتي تنتنتي قلبت حوز بالسيامة بزوريا السودان تفتر بزدما جنزب إميريت زقبلا قربا بالتهاجرات أب تفعل السودان أبركتو يقبر اللوا أب زبحل الأوانيهم كم تسوداناوي مقالح استوحاللو ازي حدش معبالتات إميريت عرب حدش سيناي صاطنات بتات نمخفات نسراوي السودان ابز تفلاليه جنبارات نمزرغحان حيلو انصار ملشا نخيو وحاللن اب قربا بالتهاجرات مركوس تمسليبل حجي استرخب حبريتا كم زغلصو امريكا مس ايثيوبيان ايرتران تغبرو زلا زررب زملكات سومن اب زي ملئ غزيه مغلص اوصيالا أمريكا قديات عربن أفريقيان ممحدار ترامب ماسود بلوس أمريكا مس إيرترا زخون عينة مشتراو سممع كم زي قبرت بمقلاز اتي مس هاجرات قرن أفريقيا زكاير زلوزاتا نسلامت زوبات رايز علم مخانا فليت اتي مخارة مال مشات عب محبرا ومرخب إكس عب زرقحو صحوف أنصار كالي إنايتي زوبا مشارخت زعلم
ምስ ኤርትራ ዝተገበረ ወይ ዝሕሰብ ዘሎ ምሽጥራዊ ስምምዕ ኣሎ ተባሂሉ ዝውረ ዘሎ ወረታት ፍጹም ሓሶት ምዃኑ ብንጹር ገሊጾም እዚ ላዕለዋይ ኣማኻሪ ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳያት ዓረብን ኣፍሪቃን ብ18 ሓምለ 2026 ኣብ ከይሮ ምስ ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ግብጺ ኤርትራን ሶማልያን ዘካየዶ ርክብ ጸረ ኢትዮጵያ ዝኾነ ትሕዝቶ ከም ዘለዎ ተገይሮ ድሕሪ ምቕራቡ እዩ ነዚ መግለፂ ዝህብ ዘሎ ብዘይካዚ ናይ ትማሊ ጽሑፍ ቅድሚ ሰሙን እውን ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ ጽሑፍ ኣብ ኤክስ ኣስፊሩ ምንባሩ ይዝከር እዩ ብሎስ ነዚ ጸብጻባት ሓሶት ኣደናጋርን ከበል ብምውቃስ ንዲፕሎማሲ ኣሜሪካ ብዘይግቡእ መልክዑ ከም ዘቕረብዎ ሓቢሮም ኣብ ዝቐረበ እዋን ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ግብፅን ኤርትራን ኣብ ከይሮ ድሕሪ ምርኻቦም ጸጥታን ምምሕዳርን ቀይሕ ባሕሪ ናይተን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ሃገራት ጥራይ እዮም ዝብል መግለፂ ኣውፂኦም ነይሮም እዚ መርገፂ እዚ ምስቲ ኢትዮጵያ ተልዕሎ ዘላ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ዝጋጮ ብምዃኑ ኣብ መንጎ እተን ሃገራት ዘሎ ወጥሪ መሊሱ ከም ዝግህድ ገይሩ እዮም ኢትዮጵያ ብወገና እዚ ዞባዊ ርክባት ንዓኣ ብኸበባ ንምጽቃት ዝዓለመ ፖለቲካዊ ምንቅስቓስ ከም ዝመስል ስግኣታ ክትገልጽ ጸኒሓ እያ ብሎስ ኣብ ዘተማላ ኣብ ኤክስ ዘስፈሮ ጽሑፍ ብዘይ ምግናን ክንጻር ንኤርትራ ኣብ ልዕሊ ካሊእ ዞባዊ መሻርክቲ ዝሳተፍ ዝኾነ ይኹን ምሽጥራዊ ስምምዕ ንላዘብ ወይ ንሓስብ ኣለና ዝብል ኣበሃህላ ፍጹም ሓሶት እዩ ኢሎም ኣስዒቦን ከምዚ ዓይነት ስምምዕ የለን ከምዚ ዝበለ ምድላው እውን ኣብ ምይይጥ ኣይርከብን ዲፕሎማስያዊ ጽምዶታትና ሓደ ዓላማ ኣለዎ ኣብ መላእ ቀርኒ ኣፍሪካ ነባሪ ሰላምን ምርግጋጽ እዩ ኢሎም ሰበስልጣን ኣዲስ ኣበባ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ምስቲ ዘለዎ ብዝሒ ህዝብን ቁልጡፍ ቁጠባዊ ዕብየትን ዝተኣሳሰር ናይ ህልውናን ሕጋውን ሕቶ ምዃኑ ብተደጋጋሚ ይገልጽ ይኹን እምበር እቲ ኣሜሪካዊ ኣማኻሪ ዋሽንግተን ምስ ሓደ ዞባዊ መሻርክቲ እተካይዶ ርክብ ምስ ካሊእ ሃገር ምግጫው ማለት ከም ዘይኮነ ኣስሚሩላ ኣሎ እቲ ዲፕሎማሲ ኣሜሪካ ተንሓንሓቲ ጉጅለታት ምፍጣር ወይ ፍለልያት ምግፋሕ ዘይኮነስ ግጭታት ብምውጋር ዘላቒ ሰላምን ምርግጋእን ንምፍጣር ብሃናጻይ መንገዲ ምስራሕ እዩ ኢሎም ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካን ቀይሕ ባሕርን ዘለዋ ስትራቴጂካዊ ረብሓታት ኣብ መስመር ንግዲ ባሕረ ጸጥታ ምርግጋጽን ግብረ ሽበራ ምውጋድን ዝዓለመ እዮም ኣብዚ ነቲ ንህንዳዊ ውቅያኖስን ወሽመጥ ዓረብን ዘራኸብ መጻበቦ ሆርሙዝ ብኢራን ተዓጺሉ ኣብ ዘሎ እዋን ከዓ እቶም ብኢራን ዝሕገዙን ንኢራን ዝድገፉን ኣብ የመን ዝርከቡ ዕጡቓት ሁቲ ነቲ ንህንዳዊ ውቅያኖስ ምስ ቀይሕ ባሕሪ ዘራኸብ ባብ ኣልመንደብ ከይዓጽዎ ወይ ኣብ ልዕሊ በዚ መስመር እዚ ዝሓልፋ መራኸብ ሓደጋ ከየወርድ ስግኣት ኣሜሪካን ካልኦት ዓበይቲ ሃገራትን ኣሎም ባብ ኣልመንደብ ከዓ ብምዕራብ ምስ ኤርትራን ጅቡትን ኤርትራን ብምብራቕ ከዓ ምስ የመን ዘራኸብ ኮይኑ ኣብዘን ሃገራት ዝፍጠር ዘይምርግጋእ ኣብቲ ጸቢብ መተሓላለፊ መራኸቢ ዘይምርግጋእ ክፍጠር ንበሩ እዩ ኣሜሪካ ነዚ መጻበቦ እዚ ንምሕዋስ ምስተን ናብ ባብ ኣልመንደብ ቅርበት ዘለወን ሃገራት ጥጡሕ ዲፕሎማስያዊ ርክባት ክህልዋ ትደሊ ትመስል ዋሽንግተን ምስተን ኣብ ገማገም ባሕሪ ዝርከባ ሃገራት ጸጥታዊ ዝምድንአን ከተደልድልን ከላ ብተመሳሳሊ ምስቲ ኣብቲ ዞባ ዓብዪ ወተሃደራውን ፖለቲካውን ጽልዋ ዘለዎ መንግስቲ ኢትዮጵያ እውን ሚዛናዊ ዝምድና ክትሕዝ ትጽዕር እቲ ዞባዊ ምስሕሓብ ብሰንኪ ዝተፈላለዩ ረቑሓታት ዝተሓላለኸ ኮይኑ ይርከብ ግብፂ ብሰንኪ ዓብዪ ግድብ ህዳሰ ምስ ኢትዮጵያ ኣብ ዘሰሓሕብ ኩነታት ክትርከብን ከላ ኤርትራ ብወገና ብሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ስግኣት ከም ዘለዋ ትገልጽ ብተወሳኺ ሶማልያ እውን ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ድሕሪ ዝገበረቶ መዘከር ስምምዕ ኣብ ከቢድ ወጥሪ ትርከብ እዘን ሰለስተ ሃገራት ኣብ 2024 ኣብ ኣስመራ ናይ ሓባር ስምምዕ ምትሕብባር ምኽታመን ዝዝከር ኮይኑ እቲ ሕጂ ብኣማካሪ ትራምፕ ዝተወሃበ መግለፂ ነዚ ተፈጢሩ ዘሎ ዞባዊ ምስሕሓባትን ስግኣታትን ምህዳእ ዝዓለመ ስጉምቲ ምዃኑ ተዓዘብቲ ገልጾም ብሎስ ኣብ መወዳእታ ዝኾነ ይኹን መሰረት ዘይብሉ ክስታትን ስም ናይ ምጽላም ተግባራትን ነቲ ብቕንዕና ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ጻዕርታት ዘህሲ ሓላፍነት ዝጎደሎ ተግባር ምዃኑ ኣጠንቂቑ ኣሎ